ڀاء، اي مصريء جي کنڌي جي ته دانگي لٿي پئي آهي. اي گلوڙا! اي سيٺ مولو، اي ڪڄاڙو ٿو چوين؟ اڙي ڀوا هيڏانهن ڏس ته سهي. اي ڪڄاڙو ٿيو؟ اي مصريء واري کنڌي جي حالت ته ڏس. اڙي ڪٿان جڙندا هي پئسا؟ اهو موت ائين وتي ٿو راڄي ۾ دهل ڪٽيندو. اي سيٺ، اي تون انهي پئسي جو الڪو مڪر. اي جي نه به جڙيا ني، اي تڏهن به خير اي. اڙي مٿو ته ڪين ڦريو آهين. اڙي هي سڄا سارا 27 سو روپيا. اي سيٺ، اي هي ته 27 سو اي. اي جي 27 هزار هجن، اي تڏهن به خير اي. اڙي ڇورا، جهڻ تان ڪو پاڻي پيتو آهي ڪا؟ اهڙيون کٿليون ڳالهين پيو ڪرين. اي سيٺ، اي لڳي پيو ته توهه کي موهه جي ڳالهه سمجهه ۾ ڪين پئي اچي. توهه جي چوڻ جو مقصد الائي ڪهڙو آهي؟ سڻاء. اي سيٺ، اي گهر جو در بند پيو آهي، اي او ڪونه اپٽيندين ڪي؟ هائو هائو، اڙي گلوڙا. اي سيٺ، اي جوان ڇوري آهي گهر ۾، اي تون اي مصري سين ٻاڙو نه ٻول. اڙي گلوڙا، اي جوان جماڻ ڇوڪريء جو مصري مون کي سڱ ڏيندو؟ اي ڪو ڪين نه ڏيندو، اي سکيو ستابو هين. هائو پر. اي سيٺ، اي پٽيل پيرو جو پاسو جهل، اي ئي ڪم ٿي ويندو. ها. هائو هائو، هي ڳالهه دل سين لڳي پئي. اي تڏهن چوان پيو، اي مصري کي رکال وکر تون، اي جواب م ڏج. ٻيلي گلوڙا، جيڪڏهن ائين آهي ته پيو وکر ڀلي کڻي. اي هيئن، اي هيئن دل جا تاڪ کولي ڇڏ، اي سگهو پرڻبين سيٺ. ٻيلي گلوڙا، اڙي چتر مڪر، لکيو هوندو ته ٿي پوندو، نه ته گهوريو. اي سيٺ، اي دل م لائج، اي اي ڪم ضرور ٿيندئي. چڱو چڱو، هاڻي ماڻهو اچن ته انهن کي وکر ڏي، يا ٻيو کاتو ڏسان. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.